مسلم لیگ نون ءِ جعفر مندوخیل بلوچستان ءِ گورنر گچین کنگ بوتگ۔ بنجاہی سرکار ءُ پیپلز پارٹی ءِ معاہدہ ءِ مد ءَ بلوچستان ءَ جعفر مندوخیل گورنر تعینات کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے موہ ءَ جعفر مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءُ بنجاہ ءِ نیام ءَ دیمروی ءُ وشحالی ءِ واستہ پلیں کرد ءَ ادا کناں۔ مسلم لیگ نون ءِ جعفر مندوخیل بلوچستان ءِ گورنر گچین کنگ بوتگ۔ بنجاہی سرکار ءُ پیپلز پارٹی ءِ معاہدہ ءِ مد ءَ بلوچستان ءَ جعفر مندوخیل گورنر تعینات کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے موہ ءَ جعفر مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءُ بنجاہ ءِ نیام ءَ دیمروی ءُ وشحالی ءِ واستہ پلیں کرد ءَ ادا کناں۔